اهلا وسهلا ومرحبا بكم في ال vlog جديد تاع اليوم، واكيد ما يكونش vlog بلا ما تكون فيه خرجه جديدة. اليوم راح ناخذكم معايا لمدينة سياتل. هذه المدينة تقع تقريبا 3 سوايع على المكان اللي انا ساكنة فيه، فقررنا انا وعائلتي نمشوا نفوتوا فيها 3 ايام ونتعرفوا على اهم المعالم اللي فيها. كامل اللي عرفوا هذه المدينة يقولوا الجو فيها جو كئيب جدا، ولكن الحمد لله الأيامات اللي مشينا فيهم كان الجو أكثر من رائع. يلا خلونا نشوف مع بعض أهم الأماكن اللي زرناها، ولكن نصيحة قبل، إذا حبيتوا تزوروها كعائلة خذوا ال pass العائلي، لأنه التذكرة راح تتقام لكم أرخص إذا حبيتوا تزوروا كل هذه الأماكن. واش عجبتكم التحويسه؟ اوه ولفتوا غير الخرجات نتوما، يلا معايا الكوزينة. ما تخافوش، ما غاديش نتعبكم بزاف. اليوم راح نوريلكم واحد la machine سحريه اللي بها راني نصنع الخبز في اقل من 5 دقائق. اذا تبعتوني كما قلت لكم في الفلوغات اللي فاتوا، من يوم ما جيت الماريكان ما شفتش خبزه مليحة. قررت اني نشري ماشينه تاع خبز اللي بها نصنع خبز الساندويتش وانواع اخرى من المتعددة من الخبز. طريقه استعمالها سهلة جدا، في اقل من 5 دقائق تحطوا لها المكونات على حسب الكتاب اللي يعطوه لكم معاها، فيه كل شيء مفصل سواء بالجرام او بال cups. انا نفضل نستعمل الميزان بالجرام باش يخرج لي الخبز تاعي ممتاز. الماشينه تعجن وتطيب الخبز وتخبركم وتشده لكم ساخن. ممكن ايضا تعطوها وقت محدد اللي توجد لكم فيه الخبز، يعني تحطوا لها réglage وتقولي لها مثلا على الساعة 8 صباحا الخبز تاعي يكون واجد، وتشمي هذيك الريحة تاع الخبز الله الله الصباح وانت قاعد فايقه. نخليكم تشوفوا النتيجة تاع الخبز اللي صنعته اليوم، وفي الاخر تاع الفيديو تابعوا معايا راح تشوفوا 3 انواع تاع الساندويتش خفيف ظريف ممكن تاخذوهم معكم في الخرجات او للعمل او المدرسة.